السلام عليڪم ممن سٽي مٺور بابا ڪلام واهه ڪنهن خوب چيو آهي اهو دلڪش ۽ حسين آهي خوبصورتيء جو اعتراف ڪري رهيو آهي واهه ڪنهن خوب چيو آهي اهو دلڪش ۽ حسين آهي. خوبصورتيء جو اعتراف ڪري رهيو آهي. ڇا ننڍڙيون ننڍڙيون خواهشون به آهن، جيڪي اسان کي نون رستن تي وٺي وينديون آهن. اسان ۾ اتساهه پيدا ڪنديون آهن. ڇا ننڍڙيون ننڍڙيون خواهشون به آهن، جيڪي اسان کي نون رستن تي وٺي وينديون آهن، اسان ۾ اتساهه پيدا ڪنديون آهن، اسان کي اڳتي اچڻ جو گس ڏينديون آهن. موتيي جي هڪ مهڪ واري ياد گلاب جي گلابي ياد آهي. واهه ڪنهن خوب چيو آهي. اهو دلڪش ۽ حسين آهي. خوبصورتيء جو اعتراف ڪري رهيو آهي. منظرنگاري اسلوب بيانيء جو انداز بيانيء جي شوخي. منظرنگاري اسلوب بيان، بيانيء جو انداز، بيان جي شوخي، اهو صدف مثل صاف ۽ موتيي مثل چمڪندڙ جو به تخيل آهي. واهه ڪنهن خوب چيو آهي، اهو حسين، اهو دلڪش ۽ حسين آهي. خوبصورتيء جو اعتراف ڪري رهيو آهي. چوڏهينء جو چنڊ چوٽ چڙهي آيو هو ۽ انيڪ ستارن جي ميڙ کي گهيرجي ويو هو. چوڏهينء جو چنڊ چوٽ چڙهي آيو هو ۽ انيڪ ستارن جي ميڙ ۾ گهيرجي ويو هو. سندس جذبه احساسات، رواني ۽ شدت تاثير هڪ مڃيل امر آهي. واهه ڪنهن خوب چيو آهي، اهو دلڪش ۽ حسين آهي، خوبصورتيء جو اعتراف ڪري رهيو آهي. هر آواز الڳ الڳ پنهنجي خصوصيت ۽ جدا جدا انفراديت رکي ٿو پڻ پنهنجا هر آواز الڳ الڳ پنهنجي خصوصيت ۽ جدا جدا انفراديت رکي ٿو پڻ پنهنجا انداز، پنهنجي انفراديت ۽ پنهنجي شخصيت جو پنهنجو آواز آهي. واهه ڪنهن خوب چيو آهي، اهو دلڪش ۽ حسين آهي، خوبصورتيء جو اعتراف ڪري رهيو آهي. سادي طبيعت جو سڀاء جو انسان نهٺائي ۽ نماڻائي، نياز، نيازمندي ۽ دردمنديء جو دلڪش مثال. سادي طبيعت جو سڀاء جو انسان نهٺائي ۽ نماڻائي، نيازمندي ۽ دردمنديء جو دلڪش مثال. پيار ۽ پاٻوهه جو پيڪر کيڪار جو ڀلو موهه من موهي وٺندو آهي. واهه ڪنهن خوب چيو آهي، اهو دلڪش ۽ حسين آهي، خوبصورتيء جو اعتراف ڪري رهيو آهي.